أنا أتكلم أنا أختكم من تجري سمعتوا أنا أخت تخلع طيب في بعض الناس يبغوا يسببوا له يبغوا يسووا له جريمة يبغوا يسووا له مصيبة للتخلع يعني تخلع نظيف ما فيه شيء هو ما سوى شيء طيب هم يجيبوا صورة ثاني يجيبوا صورة ثاني يجيبوا صورة ثاني ما يجيبوا الحقيقة يجيبوا كذب يبغى يسووا لنا مصيبة احنا يكفينا مصايب طيب انتم بعد الناس لا تدار بالانجي متاسبوا በሰባውነት አይደለም የምታስበው አሁን ለሷ አስበህላት ሳይሆን ማለት ነው እንድትወደድ ፈልገህ ነው እንድትወደድ ለማኝ እኔኮ እንዳንቺ ለማኛ አይቼም አላቅም አንቺ ጠንብ ምን አባሽ አንቺ ደግሞ ሰውነሽ ለተክላይ እህቶች ሴት ነሽ ወንድ ነሽ ማንሽ ሴት የፈጠረችሽ ነሽ አንቺ እንደዚህ ካደረግሽ ማለት ነው አንቺ ውሻ ጠንብ ማለት ነው ገባሽ አንቺ ግን ሰው አሳበሽ ለተክላይ ልታይዙ እናንቺ ጎበዝ ጀግና يوه هذا اللي مناقشة سلام منكم تخطيت يوتيوب channel already فيسبوك كلهم عمل عالم تركه مالتيو احنا خزي لما تاخذ سلا أليكس سلا ميسي بريستون نا سلا تصقاي من شو تخلاي سلا تخلاي سلستيوم مالتيو اليوم خزي نزاع قلعة لذا أمحريتي قلعة مالتيو تصقاي شفت أيو قتال أيو شفت أيو توحيلو بزح فيديوهات لا تلقى يرأيو هم خوين لا حنا أنا تصط إلى أيام من المرسي هاخو حسابي هاخو هاو بس يكبر ما أنا ويو وردي أجب ده أخونا هم وده يخون إلى حسيبسي جن كريئة له جن زانقر بتعمي تسبح فيها أنا خزي تغلي كم حدا تبعتني جري حسوا ينيرة كون دخل already أم بزحت حماق الصرح بزحت اليوم جن حماق الصرح بزحت اليوم كأتم حدا يخون إلى حيزو ينيرة خزي جن تغلي حوي جن هاي قط أموني أمسيلكم بتسأل عليه خون لوك أما بتسألي بحوخا مالتيو بحوخاس تشفتشف أنا مسي برستون حفتي خوينا عيد فلتي كل جزء كم حنتي already أنا already أزت أرنا ساعات الفلت مسي برستون مالت دورون ماكت دورو قبضتو دورون ماكت مس إني هون بامرني أنا مارا بامرني لا أليكسم سون داي ل سو نجي نشرج بالله أليكس حوي أنا بتعمل له خبرة كنير بتأمن نبر ما كبر أليكس بتأم مر أني سايه بتأم استوي نبر مي مسلي قبك أليكس مالت جن أهون راس وداد هنا هاي السون نجي نشرج بالله قبك أني كتخلي يقول نحوي يعني له تردي كان يوم خزي أنا تخلي اتفقتني هم كنا أو قلني تخلي تطوي مالخوي بس خزي جن كم بول ፎቶ ለጥፋችሁ እሷ ናት አላችሁ እሷ አይደለች አሁን በረከት ፖስቷታል ገባችሁ ሌላ ልጅ ናት ሌላ ፖስታችሁ እሷ አይደለችም እሷ ካለች መድኃኒዓለም መውጫ ይፍጠርላት ገባችሁ እኔ ለሰት ልጅ ሞትፋ አላስብም ገባችሁ እናንተ አይደሉም እኔ ለገንዘብ ብዬ አላስብም ገባችሁ ሰው እንዲወድኝ ብዬ አይደለም እንትን ማስበው እኔ አሁን ለተክላይ እንደ ፖለቲካ ነው ይሄ ብቻን አሳበባችሁ ለተክላይ በጎን አርጋችሁ ጥሩ ነገር ልትሰሩ ፈልጋችሁ ወደ ፖለቲካ ቀየራችሁ ብሬክስ አቃል ብሬክስ እንትና በቃ ታውቃለ ምን እንደሆንክ ብሬክስ ማለት አንድ ታራ ሰው ነህ ለኔ ምንም እኔ ትግራይ ውስጥ ምንም ድምጽ አልሆንክበትም የሆላ ዱሮን የሆላ ጭፍጨፋ የሆላ ቅጥቅጣ ሲደርስባት ድምጽ አልሆንክልብን ገባክ አንድ ልጅ አሁን ፖለቲካል ሰሩብን አትፈልጉ ባንድ ልጅ ሁላችሁ ተሰብስባችሁ لاند تكلي لتطفط ينفر إبر أسخاس أليكسي تعينت تمرحو بارتني إيكا إسخا تعينت بارت تمرحو إيكا من يخا أليكسكو نورمال تيك توك هريخا سبا أيام حريتي إيخا من يخا إسخا من فوق إجرخا إسخا لجنرال فلانة دوية عايزوالو ولا جهن من يخا إسخا من فوق إجرخا من فوق إجرخا متقبر اسخاسي حاجة تارا تيك توك وريخا منم تارك يبلخا منم وفي يبلخا تردي كانيو
جنرال تمحدر جنرال نيكاي بيزاقا جنرال محدر له سخاسي لتخلي كده تحس جنرالات ولدت سبعي سقوطي خطا سبعي سقوطي خا سبعي سقوطي خا الصحة متجرقة سبعي سقوطي خا من يمكن تاريخي بالخاي كزلا مالتيو تجار أحواتي معري زانا قر لبوليتيكا لغير وايم حنا كل جزء بحاونا ببصلة توقعنا نفلتي كل جزء جمنانا أو جزانا للأيو خزيا زي سبعونتي يخونيني أحواتي معري برستون قرش سلم شوق قلبات اسوام سلم شوق شوقاتنا برستون تنبوانات لمن تقولي وش لمن وليو أنجس لي بادلش تنبلي بادلش منش أنجس مندنش كس بمت الشالش تكليت فاتنيا كونكو السنة ولاج النات من أجبت خزلنا قالي ولكم أخواتي معري أو قلنا تخليهم تخوني أو قلنا تخلي ترديكم اليوم أمان من نقدر تطوقيتون تخلي حونا اسكا حق الوقت أو قلنا حقهم خلو كل جزء وردها تشاب خنديم حاولوا رسحهم ودهم رسنا خم تمنهم اللي قطنا رسحهم خندي جزء ترسعوا عندي جزء لهم تقطقطوا كل جزء بفتاويكم كل جزء حلفكم حواتهم لان لحلفكم لهاكم تنوروا طب رسحهم اللي بس اللي زي أحسن رسحنا اللي زا من يتبهد تجي ما تجي نديت اللي متقلات كله مامي بريكس من البهد أمزولي أنا بايزوي كم تقرأوا اللي حساسة بتعمل لنا ترديكم هم عليت كطفنا لمز حنا تملسنا دا كنا طفو إلي قبنا بي أنحنا همولك أسف ترديكم اليوم حنا نمان بوليتيكا مجعوت كون يبلناي خازلة ناقالة أو قلنا تخلعية أو قلنا حوي خازسي نودو قرو يكأم تقولها جمد ماني خاسخة تطفو بنسام حار شرخ كاسي نتقراوي اللي كتا تطفسي ماني خا حنا لا تقراوي السو حاونا أيو ناوعلنا أيو حلينا أي نبي بتشرش never ever حقت هليكا مسمر رجع أخذ متبي بحشت تفرارحة مني خسخة تفرارحة تعرف من فقط هو كاختفرارحة السوق السوق كوي السخة مخا هاديمو أو طرنا ساعات هاديمو يخوني خيدو سبعة يوتا خلاي سبعة كذا مالتي ناقالة لو ما أنت لا مالتي تردي كان يوم تتجور لها قسقسة نابوليتيكا قسقسة حنا أم حريت سلال خون السويت أي ملكتنا قدك هيوت برسونال هيوت أي ملكتنا خازقين لم حروا لخطفتيلك تجار اختشف سجار لخط قتل حتى الدرجة أمطت بوليتيكات نقرت لمزخ حرام حوم مسيلك جمون يقولوا اختوت أوراني ليس رحسدي لي خندي محرو يخوني أفتقرأي واس كندي شوف من هندك أتلومنا هندي تقرأي شوف أتحلل تقرأي الناس كنا تل رسحهم ودهم أنا يرسعي صوم جوركم نانتي يا رجال شو تناقر متش مرسهم متش مرسهم قبضشوا أهونم كتكلاي قنني ديوا وردا أب عدلا من يتجارو قبضشوا عدلا إنيام نانتا كهتاچو قن هتاچو بس لا مم طلعتوا عند نانتا وإنجلين يام عدلا من يتقبضشوا جن تكلاي الجم منهم يلوم تكلاي مالت نوص صوم قبضشوا طفعت اللي نورو يشلا بليلا طفعت اللي نورو يشلا بليلا تأيقون بزي بوليتيكا لتصروا كنا تفلقوا ما نمسوا عدم تأجوا كلايلا أليكس سخات محضر جنرال الخاي جنرال دول له من خاص خط فرار حبي من دول خا أوروبا تدوري خا أوروبا هادي مخاخيد خاسي لأوروبا هادي مخاخيد خاص لمن أين جنرال خاص خط محضر إحنا بلا خط جزأتنا إحنا ما خاص خطاي تاركني إيكا خاص نورمال تفاري تيك توك ورا خبي تاي تاركني إيكا نقرنا خزلت خلي حوي كفتو حمق نناقرو خللو خازي بقى زياتهم نمانن بوليتيكا مسرحي مشقط يوم خبر خدلم تردي كان يوم احنا نمانن مشقط خوناي ترديكا እችን ልጅ ግን በሰላም ካለች መድኃኒዓለም ለልጇን ለአባቷም ለእናቷም በሰላም ያድርሳት ገባችሁ ከሌለች ግን መድኃኒዓለም ፈቃዱ ሆኖ ሰማይ ላይ በሰላም ትረፍ ለምን ሁዱድ ላይ ብዙ ሰው ሞቷል ብዙ ሰው በወንድ በአማራም ይሁን በትግራይ ይሁን በሌላም ይሁን በሌላውን በኦሮሞ በሁሉም ሰው ብዙ ሞቷል بهدودم مالتنا بعسكر سعودم مالتنا اسمعوا يا عربيين يا سعوديين يعني يا يمنيين لا تسووا بالعرب احنا كمان نعرف نتكلم عربي مو بس انتم تتكلمون عربي فهمتوا تخلاي ما في شيء اوعكم تسووا له شيء يا يمنيين احنا بنحبكم
تخلاي هو ما بسوي شيء. في بعض الناس يبغوا له مصيبة، يبغوا له يسووا له مشاكل. طيب اوعكم تسمعوا من هذا تخلاي. قصدي الأليكس هذا عنده مرته أم حريتي، فهمتوا؟ عشان كده يبغى يسوي حاله طيب، هو حنون مسكين، يسوي لنا تيبي. طيب هذا مو لعبة، هذا حياة وموت. طيب تخلاي هو نظيف، هو ما سوى شيء. أنا كمان أنا مع أخويا تخلاي، فهمتوا؟ يا ايوه እናንተ ደግሞ ስነ ስርዓት አድርጋችሁ ካላችሁ ከነ ሐቃችሁ ምኑ እሺ ሰው አታሳብቡ። ሰው ያላረገው ነገር አርጓል አትበሉ። ገባችሁ? ይሄ እቺ መሲ ብርስቶን የምትባል ጥንቧ እኔ ያለውልሽ መልሱን እምቀጠቀጠሽ ማለት ነው። እኔ ያለውልሽ፣ እኔ በቃሻለሁ። አንቺን ለማኝ እኔ እኮ እንዳንቺ ለማኛ አይቼም አላቅም። አንቺ ጥንብ ምን አባሽ አንቺ ደግሞ ሰው ሆነሽ ለተክላይ እህቶች ሴት ነሽ ወንድ ነሽ ማንሽ ሴት የፈጠረችሽ ነሽ። አንቺ እንደዚህ ካደረግሽ ማለት ነው አንቺ ውሻ ጥንብ ማለት ነው። ገጥመጥ ሌባ ሰራቂ ጀሪማ እንቱም ለተሰው ጀራይም انت لتقتلوا الناس، انتم لا تبدحوا الناس، مو احنا. فهمتوا؟ احنا تجار ما بنسوي كده، احنا ما بنسوي حرام. فهمتوا؟ احنا ما بنسويها. احنا تجار ونظيفين، نخاف الله. نخاف الله. فهمتوا؟ مو احنا مو زيكم. احنا ما حنسوي نضحك ونطحن بالظهر. انا ما احنا وجه لوجه، نبغى نطق وجه لوجه. احنا ما من قصب الظهر. فهمتي؟ احنا وجه لوجه، احنا ما بنخاف لله. فهمتوا؟ انتم لكن سويتوا انكم نفسكم انه سووا طيبين وحنونين. فهمتوا؟ هذا ما بيصير. فهمتوا؟ احنا ما بنسوي شيء. طيب الحين كمان انتم لو تسووا له مسايب تخلاي هو جبنه، هو بطلنا. فهمتوا؟ بطلنا هو تقراي من تقراي هو. فهمتوا؟ احنا ما سوي لكم، احنا كذا احنا ما بنبغى مشاكل. احترموا نفسكم. هذا لبريكس لمسي برستون لأليكس هذا سمعوا ولا ما تسمعوا غصبا عنكم تسمعوا. تخلي الجوها أقول خلينا أحاولنا خحمق نجر لكن تقطعوا إخوم حواتي معري ما حد يسمعكم. تخلي حاوي خفت لله خيط أواب سلامي وتخا زياتهم إحنا تجارب كنت قال لنا إحنا زيهم بوليتيكا مسرح مشقة يخونين إحنا تجارب ترى إديكم نيا من صوت عمري ولي تحنق عليك سلا تحنق تدليخا وش لخ